صح صح واحدة شابة صح. بيان خويا بيان بوسوس بالكروح. سوري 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 سوري. شوف بيان. تدرب الفريق الوطني لمدة ساعة ونصف تحت أهازيج الجماهير التي تحمل الألوان الوطنية في القلب. عليكم السلام ورحمة الله. في البيزونسون. فين جيت؟ جيت على وين جيت انتيا؟ انا جيت باش نانترفيو بيك. الله يبارك. واش ما يمثل لك المنتخب الوطني؟ المنتخب الوطني والبلاد كيف كيف. سوا كيف كيف. واش تقول عنده حظ لافريك دو سود ولا؟ لافريك دو سود باذن الله الرحمن الرحيم باذن الله تعالى نباسيو دوزيام تور كونتر الالمان ونزيدو نضربوها كيما 82 باذن الله. خويا منين جيت؟ جيت من ليون. يا اهلا وسهلا بك. واش يمثل المنتخب الوطني اللي في الفريق؟ يمثل شعار كبير بالنسبه لي انا. الفريق الوطني ما كاش بعد الله سبحانه كاين الفريق الوطني سبحان الله. واش تقول في لافريك دو سود يدير حاجه ولا؟ ربي يشرف. بارك الله فيك. ربي يشرف. بارك الله فيك. هذه الميسي والله لا مليح جاي من لهندو. اهلا بك. ربي يحفظك. واش يمثل لك المنتخب الوطني؟ ها؟ واش يمثل لك؟ واش يمثل لي؟ البلاد. عندنا une grande équipe ان شاء الله. عندنا حظ لافريك دو سود. ها؟ On a une chance pour l'Afrique du Sud. ان شاء الله on a une chance ان شاء الله. بارك الله فيك. واش تقول في المنتخب الوطني؟ قول. Tu aimes l'équipe nationale? Sans plus? Tu crois qu'ils vont gagner ou perdre en Afrique du Sud? Gagner. Coupe du monde. C'est qui va marquer? L'Algérie. Qui? L'Algérie. Non, mais c'est qui le joueur qui va marquer? Ton joueur préféré, c'est qui? Ton joueur préféré?
زي زياني زياني يعصي بركة. سلام صاحبي. ما الذي جعل فنانا مثلك سيدي يتتبع خطى الفريق الوطني؟ انا فنان شابر من بابل الجزائر، شو الجزائر. نعم. هنا راني كمتفرج سيبورتر ماشي عارفين. صدي شوي لا كيما اي واحد يحب الجزائر جا على الجزائر. دونك الا كان في لي مومون كيما هادو ما نكونش صافي دير شويه ابار كوتي لا بلاك راني بعيد على دايور سي ليموسيون. هذا اللحظات اللي راني عايشهم معنا صافي بارتي دو مون استوار من تاريخي، تاريخ الجزائر. وسي دي مومون هادو ما جو بونس اي واحد يحلم باش يعيشهم. واش تقول ليكيب ناسيونال عندنا حظ ولا ديجا اللي فات لا بريزونس تاعنا بارمي لي 32 كبار هكذا ديجا في حد ذاتها انجاز وحظ وكلش. افون من قبل انا جيت باش نقول ليكيب ناسيونال من قبل كنت دي جوار مانتون فوز دي امباسادور دي بون شانس. حنا وجودنا في المونديال والعلم تاعنا يرفرق 3 جول ولا بلوس ديجا هذا شرف كبير. هذا في حد ذاته انجاز. بارك الله فيك. الله يعيش خويا. كل تدخلات المناصرين كانت تعبر جلها عن حلم واحد، أن ترفرف الراية الوطنية عاليا ولأطول مدة ممكنة في سماء جنوب أفريقيا. حظ سعيد لمنتخب الشعب الجزائري. إخواني الكرام، ينضم إلينا من الجزائر السيد جمال الدين حبيبي، أحد الأصوات المعارضة في الجزائر. ألو. أهلا وسهلا. السلام عليكم سيدي الكريم. وعليكم السلام. كيف حالك؟ لاباس؟ أهلا وسهلا، مرحبا. الحمد لله. شكرا جزيلا لقبولكم لدعوتنا سيدي الكريم. شكرا لكم، بارك الله فيك. أدعوك سيدي الكريم من فضلك أن تسمع إلى هذا التصريح الذي ألقاه السيد سعيد سعدي إلى قناة فرانس انفو. نعم. Bernard Thomasson. Où en est l'Algérie? Bonjour Saïd Sadi. Bonjour. Député d'Alger, président du Rassemblement pour la culture et la démocratie en Algérie. Vous publiez en Algérie, et non pas en France pour l'instant, Amirouche, une vie, 2 morts, un testament. Le titre mérite explication et ça nous permet de vous poser la question de savoir et de rappeler à nos auditeurs qui était Amirouche, le colonel Amirouche. Le colonel Amirouche, c'est un peu le Jean Moulin algérien, qui a été tué par le général Massu suite à une fuite organisée par ses pairs, qui devait le guider à partir de Tunis où il se rendait pour une réunion importante avec la direction du FLN, et que Boumediene a déterré clandestinement en 1964 et dont il a séquestré les ossements à jamais, jusqu'à sa mort pendant 20 ans pour pas qu'on parle de lui. Ce qui fait que les forces coloniales ont privé de vie le colonel Amirouche et Boumediene l'a interdit de mort parce qu'il ne fallait pas parler de l'histoire telle qu'elle a été faite. La problématique de l'histoire en Algérie, elle est au cœur de la légitimation du pouvoir politique. Vous écrivez d'ailleurs dans votre préface, quand un pouvoir use de la falsification du patrimoine symbolique pour se légitimer, c'est qu'il a délibérément et définitivement fait le choix du pire. L'Algérie vit le pire aujourd'hui? Je crois qu'on vit le pire depuis longtemps et qu'il faut surtout éviter de faire en sorte que ça ne s'aggrave, si tant est que cela puisse être possible. Lorsque l'on séquestre des ossements de martyrs comme le colonel Amirouche, ça veut dire qu'il n'y a plus de censure morale, il n'y a plus de retenue et aucun chef de l'État algérien hormis Boudiaf. السيد سعيد سعدي صاحب كتاب حياة واحدة وموتتين ووصية، يقول في هذا الحديث لفرانس انفو: فرنسا منعت عميروش من الحياة بقتله، وبومدين منعه من الموت لأنه اعتدى على حرمة الميت بإخراج عظامه وإخفائها حتى وفاة بومدين في أواخر السبعينات. بسم الله الرحمن الرحيم. أولا، فرنسا منعت كل الشعب الجزائري من الحياة. كل الشعب الجزائر منع من الحياة من طرف القوة الاستعمارية في الجزائر.
ثانيا عميروش رجل بطل رحمه الله، رجل مخلص، كان يعني من الأوفياء الكبار لهذا البلاد. ويعني الوفاة بتاعه يعني كانت انعكاسات